ئەخمەتجان قاسىمى. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىس جۇمھۇرى ھۆرمەتلىك ئەخمەتجان قاسىمى. 1914-يىلى 4-ئاينىڭ 14-كۈنى غۇلجا شەھىرىنىڭ دۆڭكۆۋرۈك مەھەللىسىدىكى نامرات بىر موزدوز ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. ئەخمەتجان قاسىمىنىڭ ئىسمى ئەخمەتجان قاسىم دەپمۇ ئاتىلىدۇ. ئۇنىڭ دادىسىنىڭ ئىسمى نادىر ئاكا، ئاپىسىنىڭ ئىسمى شەرۋانىخان بولۇپ، غۇلجا شەھىرىنىڭ ئوڭ تەرىپىدىكى ئىلىۋاڭنىڭ مۇساپىر كۆچمەنلىرى تۇرىدىغان ھۇجرىلىرىنىڭ بىرىدە ئىجارە تۆلەپ ئولتۇراتتى. نادىر ئاكا موزدوزلۇق قىلىش ئارقىلىق ئائىلىسىنى قامدايتتى. ئۇ كېيىنچە توغرا كۆۋرۈكتىكى بىر ئۆيگە كۆچۈپ كېلىدۇ. ئەخمەتجان قاسىمى مانا مۇشۇ ئۆيدە دۇنياغا كېلىدۇ. نادىر ئاكا كېيىن قىيىنچىلىق سەۋەبىدىن بۇ ئۆيدىمۇ ئولتۇرۇپ بولالماي، 1920-يىلى كەچ كۈزدە ئائىلىسى بىلەن سۈيدۈڭ ناھىيە بازىرىدىكى تۇغقانلىرىنىڭ قېشىغا كۆچۈپ كېلىدۇ. ئۇ ھەر خىل ساز چېلىش، ئۇسسۇل ئويناشنىمۇ ياخشى بىلەتتى. سۈيدۈڭگە كۆچۈپ بارغاندىن كېيىن، خەلق ئىچىدە ناخشا ئېيتىشقا ماھىر سازچى دەپ نامى چىقىپ كېتىدۇ. ئۇ يىللاردا سۈيدۈڭدە قاسىم كومشا دېگەن بىر لۈكچەك بولۇپ، ئۇ مەشرەپلەرگە، جامائەت سورۇنلىرىغا مۇشتۇمزورلۇق بىلەن ئىگىدارچىلىق قىلىۋالغان ئىدى. نادىر ئاكا يۇۋاش، لېكىن ئۆتكۈر سۆزلۈك، خۇشچاقچاق ئادەم بولغانلىقى ئۈچۈن، ھېلىقى كومشانىڭ يامان ئىللىتىنى ھەزىل قىلىپ قويۇپ، ئۇنىڭ ئۆچمەنلىكىنى قوزغاپ قويىدۇ. بۇنىڭغا چىدىمىغان قاسىم كومشا بىر بەزمىدە نادىر ئاكىنى قەستلەپ ئۆلتۈرگۈزۈۋېتىدۇ. ئارقىدىنلا ئەخمەتجاننىڭ ھەدىسى جەنناتخان ئېغىر كېسەل بولۇپ، يېتىملىكتە داۋالىنىش مۇمكىن بولماي ئۆلۈپ كېتىدۇ. بۇ ئېغىر مۇسىبەتلەردىن كېيىن ئەمدىلا 6 ياشتىن ئاشقان ئەخمەتجان ۋە ئاپىسى شەرۋانىخان تېخىمۇ قىيىن كۈنلەردە قالىدۇ. بۇلارنىڭ ئەھۋالى ئەخمەتجاننىڭ چوڭ دادىسى، يەنى شەرۋانىخاننىڭ ئاپىسىنىڭ ئاكىسى، چىلپەڭزىلىك كېۋىر ئاكىنىڭ قۇلىقىغا يېتىدۇ. كېۋىر ئاكا بۇلارنى ئۆز ئائىلىسىگە يۆتكەپ كېلىدۇ ۋە ئەخمەتجاننى گەرچە مەكتەپ يىراق بولسىمۇ، ئەتىگەن، كەچتە ئۆزى ئاپىرىپ ئەكېلىپ ئوقۇتىدۇ. ئەخمەتجان مەكتەپتە بەكمۇ ياخشى ئوقۇيدۇ. ئانىسى ئوغلىدىن ناھايىتى خۇشال بولىدۇ. شۇڭا ھارغان ئاچلىقىغا قارىماي، ئوغلىنىڭ ياخشى ئوقۇشى ئۈچۈن باشقىلارنىڭ كىر-قاتلىرىنى يۇيۇپ، نېنىنى يېقىپ بېرىپ، ئوغلىغا شارائىت ھازىرلاپ بېرىدۇ. ئۇ باشلانغۇچ مەكتەپنى ئەلا نەتىجە بىلەن پۈتتۈرىدۇ. كېۋىر ئاكا ئۇنىڭغا ئۆز ئوغلىدەك قارايدۇ. ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن شەرۋانىخان ئانىنى كېسەل چىرماپ، تۇرۇپ-تۇرۇپلا ئېسىدىن كېتىدىغان بولۇپ قالىدۇ. بۇنداق چاغلاردا ئەخمەتجان ئاپىسىنىڭ قېشىدىن نېرى بولمايدۇ. يوقسۇللۇق ۋە يېتىملىك ئانا-بالىنىڭ ئۆزئارا مېھىر-مۇھەببىتىنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرىدۇ. ئەخمەتجان كىچىك بولسىمۇ، ئاپىسىنىڭ تارتقان ئازاب-ئوقۇبەتلىرىنى چۈشىنىپ يەتكەچكە، تىرىشىپ تېخىمۇ ياخشى ئوقۇيدۇ. بۇ ۋاقىتتا كېۋىر ئاكا ئەخمەتجاننى يەنى باشقا چوڭ شەھەرلەرگە ئاپىرىپ ئوقۇتۇشنى ئويلاپ قالىدۇ. بۇ كۈنلەردە 1926-يىلى سوۋېت ئىتتىپاقىغا چىقىپ كېتىپ، يەركەنت شەھىرىدە تۇرۇپ قالغان تاغىسى ئۆمەر قاسىم تىجارەت بىلەن ئاكىسى كېۋىرنىڭ ئائىلىسىگە كېلىپ قالىدۇ. ئۇ ئەخمەتجاننىڭ ئالاھىدە تىرىشچانلىقىنى كۆرۈپ، مېھرى چۈشۈپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر قاسىم كېۋىر ئاكا بىلەن مەسلىھەتلىشىپ، 1934-يىلى ئەخمەتجاننى ئاپىسى بىلەن ئېلىپ كېتىپ، تاشكەنت شەھىرىدىكى دارىلئېتامغا ئوقۇشقا بېرىدۇ. بۇ شەرقىي تۈركىستاندا شىڭسەي، يەنى 1897دىن 1970-يىللىرى ھاكىمىيىتى تىكلىنىپ، شىڭسەينىڭ سوۋېت ئىتتىپاقى بىلەن دوستلۇق ئورناتقان دەۋرى ئىدى. شۇڭا بۇ چاغنىڭ ئۆزىدە شەرقىي تۈركىستاندىكى ھەر مىللەت خەلقىنىڭ ئەينى ۋاقىتتىكى ئېھتىياجىغا ئاساسەن بىر تۈركۈم ياشلار تاشكەنتكە ئوقۇشقا ئەۋەتىلگەن ئىدى. ئەنە شۇ بىرىنچى قەرەللىك شەرقىي تۈركىستان سىنىپىدا ئەخمەتجانمۇ ئوقۇيدۇ. ئۇ ئالاھىدە ئوقۇش نەتىجىسى بىلەن بۇ مەكتەپنىمۇ ئەلا نەتىجىدە پۈتتۈرىدۇ. بىرىنچى قەرەللىك تاشكەنتچىلەر ئوقۇشنى پۈتتۈرگەندىن كېيىن ۋەتىنىگە قايتقان بولسىمۇ، ئەخمەتجاننىڭ ئائىلىسى تاشكەنتتە بولغانلىقتىن، قايتالماي تۇرۇپ قالىدۇ. بۇ چاغدا ساگو ئىنستىتۇتى ئۇنىڭ ئوقۇش نەتىجىسىنىڭ يۇقىرىلىقى ۋە ئۇنىڭ داۋاملىق ئوقۇش ئارزۇسىنىڭ بارلىقىنى كۆزدە تۇتۇپ، مەكتەپنىڭ تۈزۈمى بويىچە دىپلومنى ئۇنىڭ قولىغا بەرمەي، يۇقىرى بىلىم يۇرتىغا يوللىۋېتىدۇ. ۋە 1937-يىلى ئەخمەتجاننى موسكۋا شەرقىي تىللىرى ئىنستىتۇتىغا ئوقۇشقا ئەۋەتىدۇ. ئۇ بۇ مەكتەپنىمۇ ناھايىتى ياخشى نەتىجە بىلەن پۈتتۈرىدۇ. ئەخمەتجان ئانا ۋەتىنىگە 1942-يىلى كەچ كۈزدە چۆچەك ئارقىلىق قايتىپ كېلىدۇ. ئەخمەتجاننىڭ شەرقىي تۈركىستانغا قايتىپ كەلگەن ۋاقتى جاللات شېڭ شىسەينىڭ تېخىمۇ غالجىرلىشىپ، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر زىيالىيلىرى، مۆتىۋەر نوپۇزلۇق زاتلار، ھەر مىللەتتىن بولغان كۆزگە كۆرۈنگەن ئىلغار شەخسلەر، بايلار ۋە كوممۇنىست ئەزالىرىنى تۈركۈملەپ تۇتقۇن قىلىپ، فاشىستىك قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان ۋاقتى بولۇپ، بۇ يىللاردا پۈتۈن شەرقىي تۈركىستان گويا ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلىنىپ قالغان ئىدى. ئەخمەتجان چۆچەك شەھىرىدىكى جاسۇسلارنىڭ قاتمۇقات تۇزاقلىرىدىن سالامەت ئۆتۈپ، 1942-يىلىنىڭ ئاخىرى غۇلجىغا قايتىپ كېلىپ، كىچىك دادىسى ناسىر ئاكىنىڭ ئۆيىگە چۈشىدۇ. ئۇ بۇ ۋاقىتتا ھەر ئېھتىمالغا قارشى ئېھتىيات قىلىپ ئۆزىنىڭ فامىلىسىنى، يەنى نادىرنىڭ ئورنىغا ئۆزىنى تەربىيەلەپ يېتىلدۈرگەن تاغىسى ئۆمەرنىڭ فامىلىسى قاسىمنى قوللىنىپ، غۇلجىغا كەلگەن كۈندىن باشلاپ ئۆزىنى ئەخمەتجان قاسىمى دەپ ئاتايدۇ. ياش ئەخمەتجان قاسىمى دۈشمەننىڭ ئەپتى بەشىرىسىنى ئېنىق بىلگەچكە، بىر مەزگىل يوشۇرۇنۇپ يۈرىدۇ. كېيىنچەرەك ناسىر ئاكا ئۇنى ئۆزىنىڭ جامائەت ئارىسىدىكى ئابرۇيىغا تايىنىپ، غوپۇر جارۇللايېۋ دېگەن يىگىت باشچىلىقىدىكى مەشرەپ، بەزمىلەرگە بىللە ئېلىپ بارىدۇ. بۇ چاغدا شېڭ شىسەي غۇلجا شەھىرىدە نوپۇزسىزلارنى يىغىش دەپ بىر بۇيرۇق چىقىرىدۇ. شۇنداق قىلىپ، پايلاپ تۇرغان ھۆكۈمەت بىر كېچىدىلا نوپۇس يوق دېگەن باھانە بىلەن ئەخمەتجان قاسىمىنى تۇتقۇن قىلدى. بۇ ۋەقەدىن كېيىن ناسىر ئاكا ۋە غوپۇر جارۇللايېۋ باشچىلىقىدىكى بىر قىسىم جامائەت يۇقىرى تۆۋەنگە يول مېڭىپ، پارا بېرىپ يۈرۈپ، ئۇنى بىر ھەپتىدىن كېيىن تۈرمىدىن سالامەت قايتۇرۇپ چىقىرىدۇ. ياش ئەخمەتجان قاسىمى زۇلمەت تۈرمىسى ئىچىدىكى ئېچىنىشلىق ۋەقەلەرنى ئۆز كۆزى بىلەن كۆرۈپ، تاجاۋۇزچى خىتايلارنىڭ ماھىيىتىنى چۈشىنىپ يېتىدۇ. ئازاب-ئوقۇبەت ئىچىدە ھەسرەت چېكىۋاتقان خەلقنىڭ ھېس-تۇيغۇلىرىغا ئورتاق بولۇشنى ئويلاپ، خەلق ئىچىگە چۆكۈپ، ئۆيمۇ ئۆي يۈرۈپ، خەلقنىڭ ئازاب-ئوقۇبەتلىك تۇرمۇشىنى كۆزىتىدۇ. ئۇ دەسلەپتە مەدىكار بازىرىغا بېرىپ، مەدىكارچىلىق قىلغاچ، يېتىمچى، مۇساپىرلار بىلەن ھەمسۆھبەتتە بولىدۇ. ھۆكۈمەت ئورگانلىرىدىكى پارازىتلارنى بايقاش ئۈچۈن ئەينەكچىلىك، كۆمۈرچىلىكتەك ئىشلارنى قىلىدۇ. بۇ ئىشلار كۆرۈنۈشتە ئۇنىڭ تۇرمۇش يولى بولسىمۇ، ئەمەلىيەتتە جەمئىيەتنى، خەلق تۇرمۇشىنى تېخىمۇ ياخشى چۈشىنىشى ئۈچۈن مۇھىم رول ئوينايدۇ. 1943-يىلىنىڭ باش باھار چاغلىرى شېڭ شىسەي ئەخمەتجان قاسىمىنى يوشۇرۇن ۋەقە تارقاتتى، ئادەم توپلىدى دېگەن تۆھمەت بىلەن يەنە تۇتقۇن قىلىدۇ. ئۇ دەسلەپتە 3-4 ئاي غۇلجا تۈرمىسى، كېيىن ئۈرۈمچى تۈرمىسىگە قامىلىدۇ. شېڭ شىسەي ئۇنى ھەر خىل ئۇسۇللار بىلەن قىيناپ، ھېچ نەرسىگە ئېرىشەلمەي، بىر يىلدىن كېيىن قويۇپ بېرىشكە مەجبۇر بولىدۇ. ئەخمەتجان قاسىمىنى بۇ بىر يىللىق تۈرمە ھاياتى ۋە تۈرمىلەردە ئازاب چېكىۋاتقان ھەر مىللەت بىگۇناھ خەلقىنىڭ ئاھۇ-زارى توۋلاپ چىقىدۇ. ئۇ تۈرمىدىن چىققان كۈنى كەچ ئابدۇراخمان مەخسۇم، يەنى 1870تىن 1955كىچە، ئۇنى چاقىرتىپ كېلىپ، ياڭخاڭ تاتار مەسچىتى ئارقىسىدىكى خوجا ئەخمەت قورۇسىدا كۆرۈشۈپ، بىر قانچە كۈن ئىچىدە ئەخمەتجان قاسىمىنىڭ سالامەت غۇلجىغا قايتىپ بېرىشى ئۈچۈن ياردەم قىلىدۇ. ئەخمەتجان قاسىمىنىڭ ئىككىنچى قېتىم تۈرمىدىن چىقىشى ئۇنى تونۇيدىغانلار ئۈچۈن چوڭ خۇشاللىق بولىدۇ. ئۇنىڭ تۇرار جايى يەنىلا تاغىسى ناسىر ئاكىنىڭ ئۆيى بولىدۇ. ئۇ بىكار ۋاقىتلىرىدا بىر كۈنمۇ بوش ئۆتكۈزمەستىن، ۋالىي مەھكىمىسىنىڭ مائارىپ ئىدارىسىگە قاراشلىق كىتابخانىسىغا كىرىپ، كىتاب ئوقۇش بىلەن مەشغۇل بولىدۇ. ئەينى ۋاقىتتا كىتابخانىدا بىر نەچچە تىللىق قامۇسلار، كلاسسىك ئەسەرلەر بولۇپ، ئۇنىڭ بۇ كىتابلارنى زېھىن قويۇپ ئوقۇشىنى كۆرگەن كىشىلەر بۇ ئەينەكچىنىڭ بىلىمىگە ھەيران قالىدۇ. ئۇنىڭ يازغان خەتلىرى شۇنداق چىرايلىق، رەتلىك ئىدى. مەكتەپكە كۆمۈر سېتىشقا خۇشتار ئىدى. مەكتەپكە ئالىمەن دېسە، بوپتىلا ئېلىڭ، دەپ ئەرزانلا بېرىۋېتەتتى. ئەخمەتجان قاسىمى ئوتتۇرا بوي، كېلىشكەن، چېھرى بۇغداي ئۆڭ، كۆز قاشلىرى توم قارا، قىسقا بۇرۇتلۇق، كۆرۈنۈشى يېقىملىق، تەبىئىتى سېخىي ئىنسان ئىدى. ئۇ ئەقىل-پاراسەتلىك، ئىنساپ-دىيانەتلىك، ۋەزمىت ئېغىر بېسىق، سەمىمىي كىشى ئىدى. ئەخمەتجان قاسىمى ئالىي مەلۇماتلىق بولۇپ، ئۇيغۇرلار تارىخىنى خېلىلا چوڭقۇر ئۆگەنگەن، ئۇيۇشتۇرۇش، تەشكىللەش قابىلىيىتىگە ئىگە بىر بىلىملىك كىشى ئىدى. ئەخمەتجان قاسىمى مايىنۇر قاسىم، يەنى 1929-يىلى تۇغۇلغان، بىلەن توي قىلغاندا 30 ياشلاردا بولۇپ، ئادالەت قاسىمى، ئادىلجان قاسىمى ئىسىملىك قىز-ئوغۇل پەرزەنتلىرى بولىدۇ. ئۇلارنىڭ تۇرمۇشى يوقسۇزلۇقتا ئۆتسىمۇ، بىلىندۈرمەي كۈن كەچۈرىدۇ. «ئۆلۈمدىن قايتقان مەھبۇس» دېگەن كىتابتا ئەخمەتجان قاسىمنىڭ ئايالى ماھىنۇر قاسىمغا مۇناسىۋەتلىك شۇنداق بىر ۋەقە تىلغا ئېلىنىپ ئۆتۈلگەن. شۇ چاغدا رابىيە قادىر بېيجىڭغا كېلىپ، ئايىم ئەزىزى، يەنى سەيپىدىن ئەزىزنىڭ ئايالىنىڭ قاتتىق تەلىپى بىلەن ئۇنىڭ ئۆيىگە چۈشكەن ھەمدە 15 كۈندەك بىللە بولۇپ سىرداشقىنى راست ئىدى. رابىيە قادىر ئايىم ئەزىزى بىلەن مۇڭداشقاندا، ئۇ ماھىنۇر خانىمنىڭ غەيۋىتىنى قىلىپ، ئەخمەت ئەپەندىنىڭ چوڭ خوتۇنى داڭدار باي، پانتۈركىست بىرسىنىڭ قىزى ئىدى. ئۇ يۇقىرى مەلۇماتلىق ۋە مىللەتچى بولۇپ، ئەخمەت ئەپەندىمگە مۇستەقىللىق توغرىسىدا چوڭ تەسىر كۆرسەتكەن ئىدى. رۇسلار بۇنى بىلىپ قېلىپ، ئۇنىڭ چوڭ خوتۇنىنى بىخەتەرلىك مەسىلىسى دەپ سوۋېتقا ئېلىپ چىقىپ كېتىپ، ماھىنۇرنى زورلاپ ئېلىپ بەرگەن. چوڭ خوتۇنى ئاخىرغىچە ئۇنىڭ نىكاھىدا ئىدى، دېگەن ئىدى. شۇ كۈنلەردە ئەخمەتجان قاسىمى ئارىلاپ بىر نەچچە كۈن ئۆيگە كېلەلمەيمۇ قالاتتى. شۇڭلاشقا ماھىنۇر خانىم ۋە ئۇنىڭ دادىسى ئابابەكرى ئاكىلار، «سىز ئۇنداق كۈنلەپ يوقاپ كەتمەڭ، بىز ئەنسىرەيدىكەنمىز، ھازىر خەلق ئارىسىدا نىلقىلىق ئالتە ئوغرى چىقىپتۇ، دېگەن سۆز تارقىلىۋاتىدۇ» دەيدۇ. ئەخمەتجان قاسىمى ئۇلارغا، «ئەنسىرىمەڭلار، ئۇلار ئالتە ئوغرى ئەمەس» دەپ جاۋاب بېرىدۇ. ئۇلار شۇ چاغدا بۇ جاۋابنى ئاڭلاپ ھەيران بولغانلىقىنى ھازىرمۇ ئېغىزىدىن چۈشۈرمەيدۇ. دېمىسىمۇ، ئۇزاق ئۆتمەي شەرقىي تۈركىستان مىللىي ئىنقىلابى پارتلايدۇ. بۇ ئىنقىلاب دەسلەپتە پاتىخ، ئەكبەر، غېنى باتۇرلارنىڭ رەھبەرلىكىدە نىلقا ناھىيەسىدىكى ئۇلاستايدىن باشلىنىدۇ. 1944-يىلى 10-ئاينىڭ 7-كۈنى قوزغىلاڭچىلار نىلقىغا بېسىپ كىرىدۇ. 11-ئاينىڭ 5-كۈنى غۇلجىغا قاراپ ئىلگىرىلەيدۇ. 7-كۈنى غۇلجا شەھىرى خىتايلاردىن ئاساسىي جەھەتتىن ئازاد قىلىنىپ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ۋاقىتلىق ھۆكۈمىتى قۇرۇلىدۇ. دۆلەت ئارمىيىسىنىڭ قۇرۇلۇشى. 1945-يىلى 4-ئاينىڭ 8-كۈنى پايتەخت غۇلجا شەھىرىنىڭ غەربىدىكى چوڭ مەيداندا ئون مىڭلىغان كىشى قاتناشقان چوڭ مۇراسىم ئۆتكۈزۈلىدۇ. رەئىس جۇمھۇر ئېلىخان تۆرە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دۆلەت ئارمىيەسىنىڭ رەسمىي قۇرۇلغانلىقىنى جاكارلايدۇ. داغدۇغىلىق ئۆتكۈزۈلگەن بۇ مۇراسىمدا شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسىگە تۇغ تاپشۇرۇش مۇراسىمى ئۆتكۈزۈلىدۇ. دۆلەت ئارمىيەسىنىڭ باش قوماندانى ئى. پولىنوۋ بولۇپ، مۇئاۋىن قوماندانلارغا زۇنۇن تېيىپ، يەنى 1917دىن 1984گىچە، ئىسھاق بېگ مۇنۇنوۋلار تەيىنلىنىدۇ. ئەينى ۋاقىتتا شەرقىي تۈركىستان ئارمىيەسىنىڭ جەمئىي 15 مىڭ جەڭچى ئوفىتسېرى بولۇپ، ئۇلار 14 قىسىمغا بۆلۈنىدۇ. 1945-يىلى شەرقىي تۈركىستان دۆلەت ئارمىيەسى خىتاي ئارمىيەسىگە قارشى غەلىبىسېرى ئىلگىرىلەپ، ئۈرۈمچىگە 140 كىلومېتىر كېلىدىغان ماناس دەرياسى بويىغىچە قوغلاپ كەلگەندە، سوۋېت ئىتتىپاقىنىڭ قاتتىق بېسىم قىلىشى نەتىجىسىدە ئامالسىز توختاشقا مەجبۇر بولىدۇ. بۇ ۋەقەدىن كېيىن ئۇزاق ئۆتمەي، شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى يەنە سوۋېت ئىتتىپاقىنىڭ قاتتىق مەجبۇرلىشى ئاستىدا مىللەتچى خىتاي، يەنى گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن ئۇرۇش توختىتىش كېلىشىمى ئىمزالاشقا مەجبۇر بولىدۇ. ئەخمەتجان قاسىمى باشلىق ئوبۇلخەيرى تۆرە، رەھىمجان سابىر ھاجىلارنى ئۈرۈمچىگە ۋەكىل قىلىپ ئەۋەتىدۇ. مىللەتچى خىتاي تەرەپ بولسا يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى جاڭ جىجۇڭ، يەنى 1890دىن 1969غىچە، باشچىلىقىدىكى ۋەكىللەر ئۆمىكىنى ئەۋەتىدۇ. ئىككى تەرەپ ۋەكىللىرى 8 ئايغا سوزۇلغان سۆھبەت ئارقىلىق ئاخىرى 1946-يىلى 1-ئاينىڭ 2-كۈنى 11 ماددىلىق تىنچلىق بىتىمگە ئىمزا قويىدۇ. چوڭ سۇيىقەست. كوممۇنىست خىتاي، گۇڭچەنداڭ مىللەتچى خىتاي گومىنداڭنى مەغلۇپ قىلىپ، خىتاي زېمىنىنى ھاكىمىيىتى ئاستىغا ئالغاندىن كېيىن، 1949-يىلى 10-ئاينىڭ 1-كۈنىنى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش كۈنى قىلىپ ئېلان قىلىدۇ. 8-ئاينىڭ 11-كۈنى غۇلجا شەھىرىدىكى سوۋېت ئىتتىپاقى ئەلچىخانىسىنىڭ باش ئەلچىسى دوباشىن رەئىس جۇمھۇر ئەخمەتجان قاسىمىنى ئەلچىخانىغا چاقىرىپ، سىز باشلىق ۋەكىللەرنىڭ 10-ئاينىڭ 1-كۈنى خىتاينىڭ بېيجىڭدا ئېچىلىدىغان قۇرۇلتىيىغا قاتنىشىش ئۈچۈن ماۋزېدۇڭ بىلەن ستالىن جانابلىرىنىڭ تەكلىپ ئۇقتۇرۇشلىرىنى تاپشۇرۇپ ئالغايسىز، دەيدۇ ۋە ماڭىدىغان تارىخىنىمۇ قوشۇپ قويىدۇ. 1949-يىلى 8-ئاينىڭ 22-كۈنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىس جۇمھۇرى ئەخمەتجان قاسىمى، ئىسھاق بېگ مۇنۇنوۋ، دەلىلقان سۇگۇربايېۋ، ئابدۇكېرىم ئابباسوف، ئابدۇرېشىت ئىمىنوف، غېنى كېرىموف، ئەخمەتجان قاسىمىنىڭ مۇھاپىزەتچىسى ئوسمانجان قاتارلىق يەتتە نەپەر ۋەكىل ۋە لوجى ئىسىملىك بىر كوممۇنىست خىتاي تەرجىمان سەككىز كىشى بىلەن ماشىنىغا ئولتۇرۇپ، سوۋېت چېگرىسىدىن ئۆتۈپ، قازاقىستاننىڭ مەركىزى ئالمۇتىغا يېتىپ بارىدۇ. ئەخمەتجان قاسىمى قاتارلىق رەھبەرلەر ئالمۇتىغا يېتىپ بارغاندىن كېيىن، 8-ئاينىڭ 24-كۈنى ئەتىگەن شەرقىي تۈركىستان ۋەكىللىرى بىلەن سۆھبەت ئۆتكۈزىدىغان بىر رۇس ۋە بىر نەپەر قازاق ۋەكىل موسكۋادىن ئايروپىلان بىلەن يېتىپ كېلىدۇ. ئىككى تەرەپ ئوتتۇرىسىدىكى سۆھبەت ھەشەمەتلىك بىر بىنانىڭ ئىككىنچى قەۋىتىدە ئېلىپ بېرىلىدۇ. بۇ سۆھبەتتە سوۋېت جاسۇسلۇق ئىدارىسىنىڭ خادىملىرى تەرىپىدىن بىشكەكتىن مەخسۇس ئېلىپ كېلىنگەن ھاكىم جاپپاروۋىچ ئىسىملىك بىر ئۇيغۇر تەرجىمانلىق قىلىدۇ. سۆھبەت باشلىنىدۇ. رۇس ۋەكىل: يېڭى خىتاي ۋەكىللىرى بىلەن كېلىشىمگە ئاساسەن، بۇ ۋەكىللەر بېيجىڭغا بېرىپ، بىرىنچى نۆۋەتلىك سىياسىي مەسلىھەت كېڭىشىگە قاتنىشىشى كېرەك. بۇ كېڭەشتە كۈن تەرتىپكە قويۇلىدىغان مەسىلىلەر ۋە شۇ مەسىلىلەرگە بىزنىڭ مۇناسىۋىتىمىزنىڭ قانداق بولۇشى ھەققىدە بىر پىكىرگە كېلىشىمىز كېرەك. مەن ئۇلۇغ داھىيىمىز يولداش ستالىننىڭ كۆرسەتمىلىرىنى بېجىرىش ۋاكالەتچىسى بولىمەن. شۇ نەرسە بىزگە مەلۇمكى، سىياسىي مەسلىھەت كېڭىشىدە خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئېلان قىلىنىشى ۋە خىتاي چېگرىسىنىڭ بىر پۈتۈنلۈكى ئاساسىي مەسىلە بولىدۇ. ۋەكىللىرىمىز بۇ ھەقتىكى قاراشلىرىنى، مۇناسىۋەتلىرىنى بايان قىلىشى ۋە نىھايەت موسكۋانىڭ پوزىتسىيىسىنى ئاساسىي دەستۇر قىلىشىمىز شەرت ۋە لازىم. تەرجىمان بۇ سۆزلەرنى بىرمۇ بىر تەرجىمە قىلىپ بېرىدۇ. ئەخمەتجان قاسىمى ۋە غېنى كېرىموفلار تەرجىمىگە ئېھتىياجى چۈشمىگەن ھالدا بىر نەرسىلەرنى خاتىرىلەپ ئولتۇرىدۇ. ئابدۇكېرەم ئابباسوف قىلىنغان تەرجىمىنى لوجى دېگەن خىتايغا خىتايچە يەتكۈزىدۇ. رۇس ۋەكىل: قېنى، يولداش ئەخمەتجان قاسىموۋ، ئېيتىڭچۇ، سىياسىي مەسلىھەت كېڭىشىدە شىنجاڭ خىتاينىڭ ئايرىلماس ئۆلكىسى دېگەن تېزىس ئوتتۇرىغا قويۇلسا، قانداق ئىپادە بىلدۈرىسىز؟ ئەخمەتجان قاسىمى ھۆر، مۇستەقىل شەرقىي تۈركىستان دەۋاگەرى سۈپىتى بىلەن ئىچكى تۇيغۇلىرىنى ئېنىق ۋە ئوچۇق ئىزھار قىلىدۇ. شەرقىي تۈركىستانغا مۇستەقىل، ئۆز-ئۆزىنى باشقۇرۇش ھوقۇقى بېرىلىشى. بۇ ھوقۇقنى سىياسىي مەسلىھەت كېڭىشى ئېتىراپ قىلىشى شەرت. رۇس ۋەكىلىگە ئەخمەتجان قاسىمىنىڭ سۆزلىرىنىڭ مۇتلەق ماقۇل چۈشەنمىگەنلىكىنى ئۇنىڭ قىياپىتىدىن، قولىدىكى قەلىمىنى ئۈستەلگە ئۇرۇپ تۇرۇشىدىن بىلگىلى بولاتتى. رۇس ۋەكىلى ئۆزىنى مەغرۇر تۇتقان ھالدا سۆز باشلايدۇ. ئۇلۇغ ۋەتەن ئۇرۇشىدا گىتلېر فاشىزمنى يانجىپ تاشلىدۇق. خىتايغا قارشى ئۇرۇش قىلغان ۋە بىزگە جىددىي خەۋپ تۇغدۇرغان ياپون مىلىتارىزمىنى تەسلىم قىلدۇردۇق. يېڭى خىتاينىڭ ئازادلىقى ۋە بىر پۈتۈنلۈكى ھازىرقى دەۋرنىڭ ئەڭ زور تەلىپىدۇر. تارىختا شىنجاڭ غەربىي ئۆلكە خىتاينىڭ غەربىي ئۆلكىسى دەپ قەيت قىلىنغانلىقىنى ئىنكار قىلىپ بولمايدۇ. بىز شىنجاڭ خىتاينىڭ ئايرىلماس ئۆلكىسى دەپ ھېسابلايمىز. بۇ ئۆلكىدە مىللەتچى خىتاي ھۆكۈمىتى خەلقنى تارىختا مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە خورلىغاچقا، ئىنقىلاب پارتلىدى. بۇ مىللىي ئىنقىلابقا ئاساسلىق ياردەمنى بىز بەردۇق. بىز ياردەم قىلمىغان بولساق، بۇ ئىنقىلاب غەلىبە قىلالمايتتى. شىنجاڭدا ئۈچ ۋىلايەت ئازاد بولدى. 11 ماددىلىق بىتىم ئىمزالاندى. بۇ ئىشلارنىڭ ھەممىسىدە بىزنىڭ ياردىمىمىز ئاساسىي ئورۇن تۇتىدۇ. قىسقىسى، ئۇيغۇرلار نېمىنى تەلەپ قىلسا، بىز شۇ تەلەپلەرنى تولۇق قاندۇردۇق. كۆپ قان تۆكۈلدى. مۇشۇنداق ئىكەن، شىنجاڭنىڭ خىتاينىڭ ئايرىلماس ئۆلكىسى دېگەن مەسىلە ئوتتۇرىغا قويۇلسا، ئېتىراز بىلدۈرۈش ھېچقانداق پايدا بەرمەيدۇ. يېڭى خىتاي شىنجاڭ خەلقلىرىنىڭ بەختىيار كېلەچىكى ئۈچۈن رەھنامە بولغۇسىدۇر. رۇس ۋەكىلىدىن كېيىن قازاق ۋەكىل قوشۇمچە قىلىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى تەمىن ئەتكەن سوۋېت خەلقى تىنچ ھاياتقا ئۆتتى. خىتاي ئازادلىق ئۇرۇشىمۇ ئۇزاق داۋام قىلىپ، ئاخىر غەلىبە قىلدى. خىتاي خەلق ھاكىمىيىتى، يەنى شىنجاڭ خەلقىنىڭ ئارزۇ-ئارمانلىرىنى قاندۇرىدىغانلىقىغا ئىشىنىش كېرەك. بۇ دېمەك، يەنى شىنجاڭ خىتاينىڭ ئايرىلماس غەربىي ئۆلكىسى دېگەن تۇيغۇنى ئاڭغا سىڭدۈرۈپ، دوستلۇقنى كۈچەيتىش زۆرۈر دېمەك. خىتاي ئۇلۇغ مىللەت. ئەينى ۋاقىتتا ئاكا مىللەتتۇر. قازاق رەھبىرىنىڭ سۆزى ئاياغلىشىشى بىلەن، ئەخمەتجان قاسىمى ئۆزىنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ پاك نىيەتلىك پەرزەنتى سۈپىتىدە تونۇپ، ئۇيغۇرلارنىڭ شانلىق تارىخى، مەدەنىيىتى، تىل-يېزىقى ۋە ئەدەبىياتى ئىككى ئەسىردىن بۇيان سىستېمىلىق ھالدا بۇزغۇنچىلىققا ئۇچراپ، خەلقنىڭ ئېتىقادى بوغۇپ تاشلانغانلىقى ھەققىدە پاكىتلارنى قويۇپ تۇرۇپ سۆزلەپ كەتتى. دۆلەت بايلىقىنىڭ تالان-تاراج قىلىنغانلىقى، گۇناھسىز دىللارغا تىغ سانجىلغانلىقى، شەپقەتسىز، رەھىمسىز، شەيتان لەئىن قىياپىتىدىكى باسقۇنچىلارنىڭ شەرقىي تۈركىستاننى، يەنى شىنجاڭ، يېڭى تېپىلغان يەر، يېڭى ئۆلكە دەپ ئاقىۋەت مۇستەملىكىچىلىك سىياسىتىنى قانۇنلاشتۇرغانلىقى ھەققىدە قايناپ تېشىپ سۆزلەپ كەتتى. ئەخمەتجان قاسىمىنىڭ ئىزتىراپقا تولغان قەلبىدە مەردانە كۈرەش قىلىش غايىسى مۇستەھكەم ئىدى. رۇس ۋەكىل ئەخمەتجان قاسىمىنىڭ سۆزىنى كەسكىن سوئال بىلەن بۆلۈپ تاشلىدى. سىز، يەنى شىنجاڭ ئاتالغۇسىنى ئىستېمالغا كىرگۈزگەن ئىدىڭىزغۇ؟ شىنجاڭدا تىنچلىق ۋە خەلقچىلىقنى ھىمايە قىلىش ئىتتىپاقىنى سىز قۇرغان ئىدىڭىزغۇ؟ ھە، مەن غۇلجىدىكى سوۋېت باش ئەلچىسى دوباشىننىڭ قەتئىي تەلىپى ۋە بۇيرۇقى بىلەن شۇنداق نام قوللىنىشقا مەجبۇر بولغانمەن. ئەگەر بۇيرۇقنى بىجا كەلتۈرمىسەم، ھاياتىم خەۋپ ئاستىدا قالاتتى. بۇنى مەن چۈشىنىپ يەتمىگەن. يەنى شىنجاڭ بولسا بولسۇن، لېكىن ۋەتەننىڭ ئازادلىق يولىدىكى غايىۋى نىيەتلىرىمىز بەربات بولمىسۇن، دېگەن مەقسەتتە، يەنى ئىتتىپاقنى تەشكىل قىلدىم. شەكىلدە ئەمەس، ئاساسىي مەزمۇندا چوڭ ئىشلارنى ئەمەلگە ئاشۇرۇشقا كىرىشتىم. شۇ دەقىقىدە گېنېرال لېيتېنانت ئىسھاقبېگ مۇنۇنوف قايناپ ئورنىدىن تۇرۇپ كەتتى. شەرقىي تۈركىستاننىڭ ھەر پۇقراسىنىڭ غايە، پىكىر ۋە قاراشلىرى ئوخشاشتۇر. ئەنە شۇ ئىتتىپاققا ئۇيۇشقانلار ئەسكەرلەردۇر. بۇ ئىتتىپاق كەلگۈسىدە خەلق ئازادلىق پارتىيىسىگە ئايلانغۇسى. شۇ ۋاقىتتا مىلىتارىست قوماندان زۇزۇڭتاڭ تەرىپىدىن قويۇلغان شىنجاڭ دېگەن ئىسىم ئۆزلۈكىدىن تارىختىن ئۆچىدۇ. بەس، دېدى موسكۋا ۋەكىلىنىڭ جەھلى چىقىپ. سەپسەتىۋازلىقىڭلارنى يىغىشتۇرۇڭلار. شىنجاڭدا مىللىي ئىنقىلابنى بىز باشلاپ بەرگەن. ئۇنىڭ نەتىجىسىنىمۇ بىز چىقىرىمىز. بىزنىڭ پىكرىمىزگە قارشى چىقىش يوقىلىش دېمەكتۇر. سىز ئەخمەتجان قاسىمى سوۋېت ئىتتىپاقى تەربىيىسىنى كۆرگەن. موسكۋادا مەخسۇس كۇرسىنى تاماملىغان. ئۇلۇغۋار مەقسەتلەردە خىزمەت قىلىشنى شەرەپ دەپ قەسەم قىلغانلىقىڭىزنى ئەستىن چىقىرىۋاتىسىز. ھازىرقى ۋەزىيەت سىز ئۈچۈن ھەقىقىي ئىمتىھان، سىناقتۇر. ئەخمەتجان قاسىمى قەتئىي ۋە دادىللىق بىلەن جاۋاب بەردى. ئىنسان قېتىپ قالىدىغان بىر مۇقامدا ئىش كۆرىدىغان ماشىنا ئەمەس. سوۋېت تەربىيىسىنى كۆرگىنىم راست. سوۋېت ئىتتىپاقى ۋە ئۇنىڭ تاشقى سىياسىتى ئۈچۈن خىزمەت قىلماقچى بولغانلىقىممۇ راست. مەن بۇنى ھاياتىم تارىخىدىن ئۆچۈرەلمەيمەن. ئۇ ۋاقىتلاردا خاراب بولغان دۆلەت شەرقىي تۈركىستاننىڭ ئاۋازى ئىچىگە چۆككەن ئىدى. پۈتۈن ئەتراپنى قورقۇتۇش، ئىزتىراپ، تەشۋىش، ئۈمىدسىزلىك چۇلغاپ ئالغان ئىدى. ئەمەلدارلاردىن قورقۇش، جاسۇس جاللاتلاردىن قورقۇش، ھاكىمىيەت ۋە تۈزۈمدىن قورقۇش، چەت ئەل ئادەملىرىدىن قورقۇش دەھشەت سالاتتى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كۆزلىرىدىكى نۇر، قەلبىدىكى قۇدرەت، تىلىدىكى ئەركىنلىك، دىلىدىكى جۈرئەت، ئېتىقادىدىكى ئىشەنچ سۇنغان ئىدى. مەملىكەت خەلق ئاللاھتىن باشقا ھېچ نەرسىگە ئىشەنمەس ئىدى. مەن شەرقىي تۈركىستانغا قەدەم قويغىنىمدا، تارىختا ھېچ كۆرەلمىگەن پاجىئەلەرگە گۇۋاھ بولدۇم. تۈركۈملەپ تۇتقۇن قىلىشلار، قاتىللىق، سۈرگۈن قىلىشلار ئەۋج ئالغان ئىدى. قەلبىم ئۆرتەندى، غەزەپ-نەپرىتىم قايناپ تاشتى. خەلققە پەقەت ئازادلىق، مۇستەقىللىق كېرەك ئىدى. بۇنىڭ ئۈچۈن جاننى ئالقانغا ئېلىپ قويۇپ، مەردانە كۈرەش قىلىشتىن باشقا ھېچ يول يوق ئىدى. شۇنداق كۈرەش، مىللىي ئازادلىق ئىنقىلابى نىلقىدىن پارتلىدى. مىللەتچى خىتاي كۆپلىگەن قوراللىق كۈچكە ئىگە بولسىمۇ، خەلقنىڭ غەزىپىگە قارشى تۇرالمىدى. مانا بۇ ئىنقىلاب مېنى تەربىيەلىدى، ئۆزگەرتىپ تاشلىدى. 1947-يىلى شەرقىي تۈركىستاننىڭ كۆپلىگەن شەھەر، يېزىلىرىنى ئارىلاپ چىقتىم. خەلقنىڭ قەلبىگە قۇلاق سالدىم. ئەسىرلىك زۇلۇمنىڭ پاجىئەلىرى مېنىڭ ئېتىقادىمنىمۇ، چۈشەنچىمنىمۇ تۈپتىن ئۆزگەرتىپ تاشلىدى. ئۆتمۈشتىكى قاراشلىرىم تۈپتىن ئۆزگىرىپ، ھاياتقا پۈتۈنلەي باشقىچە قاراشقا مەجبۇر بولدۇم. مەن شەرقىي تۈركىستاننىڭ ئۇلۇغۋار غايىلىك بىر پەرزەنتى بولدۇم. ئەمدىلىكتە بۇ غايىدىن ۋاز كېچىش خائىنلىقتۇر. گرۇزىن شائىرى تاراس شېۋچېنكو، يەنى كىمنىڭ ئۆز ئانا يۇرتىغا مۇھەببىتى بولسا، ئۇنىڭ قەلبى مېيىپ، مېيىپتىنمۇ قاششاقتۇر، دېگەن. بۇ سۆزنى ئەسلەش توغرىدۇر. رۇس ۋەكىل: بەس، ئىسھاقبېك ئىككىڭلار بىلەن ئالاھىدە سۆزلىشىمىز. سىز گېنېرال مايور يولداش دەلىلقان ئېيتىڭچۇ، شىنجاڭ خىتاينىڭ ئايرىلماس ئۆلكىسى دېگەن مەسىلە قويۇلسا، قانداق پىكىردە بولىسىز؟ گېنېرال دەلىلقان: مەن ئەخمەتجان قاسىمىنى قوللايمەن. بىزنىڭ غايىۋى نىيەتلىرىمىز بىر ۋە ئۆزگەرمەستۇر. رۇس ۋەكىلىنىڭ كۆزلىرى چاقناپ كەتكەندەك بولدى. قېنى كۆرىمىز. يولداش ئابباسوف، سىز نېمە دەيسىز؟ يېڭى خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىر پۈتۈن دۆلەتنى دېموكراتىك ئاساستا قايتا قۇرىدىكەن. شىنجاڭ خىتاينىڭ بىر ئۆلكىسى بولغان ھالدا ئاپتونومىيە تەمىن ئېتىلسە، ئەينى مۇددىئا بولاتتى. ئابباسوفنىڭ جاۋابىدىن رۇس ۋەكىلىنىڭ يۈزىگە تەبەسسۇم يۈگۈردى. سىز، يولداش لۇجى، پىكرىڭىزنى بايان قىلسىڭىز. مەن يولداش ئابباسوفنى قۇۋۋەتلەيمەن. شىنجاڭدىكى خىتاي كوممۇنىستلار پارتىيىسى تەشكىلاتىنىڭ ئاساسىي مەقسىتىمۇ شۇ. ماقۇل پىكىر، دېدى رۇس ۋەكىل ۋە ئەخمەتجان قاسىمىنىڭ يېنىدا نېمىنىدۇر بىر نەرسىنى سومكىسىدىن ئېلىۋاتقان غېنى كېرىموفقا كۆزى چۈشۈپ، تەكەببۇرانە، سىزنىڭ پىكرىڭىزنىمۇ بىلەيلىچۇ، دېدى. رۇس ۋەكىل بۇ ئېسىل سۈپەت، كەم سۆز يىگىتنىڭ نامىنى تىلغا ئالماستىن، كۆزىگە تىكىلىپ تۇرۇۋالدى. ئوقۇمۇشلۇق غېنى كېرىموف سالماقلىق بىلەن دانە-دانە سۆزلەپ جاۋاب بەردى. شەرقىي تۈركىستان بەشىرىيەت ئەقىل چەشمىسى كۆز ئاچقان، بۈيۈك ئەللامىلار، مۇتەپەككۇرلەر، شائىر يازغۇچىلار، دانىشلار، سەنئەتكارلار، شانۇ شەۋكەت تاپقان ئەۋلىيالار دۆلىتىدۇر. دۇنيا مەدەنىيىتى تارىخىدا ئۇنىڭ ئورنى ئالاھىدىدۇر. شۇنىڭ ئۈچۈن ئۆز مۇستەقىللىقىنى ساقلاپ قېلىشى، ئۆزىگە ئۆزى ھاكىم بولۇشى كېرەك. چەتكە بېقىنىپ ياشاش ئەمدى مۇمكىن ئەمەس. ئىجتىمائىي ئاڭ ئويغاندى. مەن ئەخمەتجان قاسىمىنى قوللايمەن. رۇس ۋەكىل: بۇ شۇمتەكنى ئەخمەتجان قاسىمى بىھۇدە ئەگەشتۈرۈپ يۈرمىگەن ئىكەن-دە، دېگەن خىيالغا كېلىپ قالدى. ۋەقەنىڭ ئەھۋالىدىن بىر خۇلاسىگە كەلگەن رۇس ۋەكىل ئابدۇرېشىت ئىمىنوفتىن پىكىر سوراشتىن ۋاز كەچتى. چوڭ سۇيىقەست. كوممۇنىست خىتاي گۇڭچەنداڭ مىللەتچى خىتاي گومىنداڭنى مەغلۇپ قىلىپ، خىتاي زېمىنىنى ھاكىمىيىتى ئاستىغا ئالغاندىن كېيىن، 1949-يىلى 10-ئاينىڭ 1-كۈنىنى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش كۈنى قىلىپ ئېلان قىلىدۇ. 8-ئاينىڭ 11-كۈنى غۇلجا شەھىرىدىكى سوۋېت ئىتتىپاقى ئەلچىخانىسىنىڭ باش ئەلچىسى دوباشىن رەئىس جۇمھۇر ئەخمەتجان قاسىمىنى ئەلچىخانىغا چاقىرىپ، سىز باشلىق ۋەكىللەرنىڭ 10-ئاينىڭ 1-كۈنى خىتاينىڭ بېيجىڭدا ئېچىلىدىغان قۇرۇلتىيىغا قاتنىشىش ئۈچۈن ماۋزېدۇڭ بىلەن ستالىن جانابلىرىنىڭ تەكلىپ ئۇقتۇرۇشلىرىنى تاپشۇرۇپ ئالغايسىز، دەيدۇ ۋە ماڭىدىغان تارىخىنىمۇ قوشۇپ قويىدۇ. 1949-يىلى 8-ئاينىڭ 22-كۈنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىس جۇمھۇرى ئەخمەتجان قاسىمى، ئىسھاق بېگ مۇنۇنوۋ، دەلىلقان سۇگۇربايېۋ، ئابدۇكېرىم ئابباسوف، ئابدۇرېشىت ئىمىنوف، غېنى كېرىموف، ئەخمەتجان قاسىمىنىڭ مۇھاپىزەتچىسى ئوسمانجان قاتارلىق يەتتە نەپەر ۋەكىل ۋە لوجى ئىسىملىك بىر كوممۇنىست خىتاي تەرجىمان سەككىز كىشى بىلەن ماشىنىغا ئولتۇرۇپ، سوۋېت چېگرىسىدىن ئۆتۈپ، قازاقىستاننىڭ مەركىزى ئالمۇتىغا يېتىپ بارىدۇ. ئەخمەتجان قاسىمى قاتارلىق رەھبەرلەر ئالمۇتىغا يېتىپ بارغاندىن كېيىن، 8-ئاينىڭ 24-كۈنى ئەتىگەن شەرقىي تۈركىستان ۋەكىللىرى بىلەن سۆھبەت ئۆتكۈزىدىغان بىر رۇس ۋە بىر نەپەر قازاق ۋەكىل موسكۋادىن ئايروپىلان بىلەن يېتىپ كېلىدۇ. ئىككى تەرەپ ئوتتۇرىسىدىكى سۆھبەت ھەشەمەتلىك بىر بىنانىڭ ئىككىنچى قەۋىتىدە ئېلىپ بېرىلىدۇ. بۇ سۆھبەتتە سوۋېت جاسۇسلۇق ئىدارىسىنىڭ خادىملىرى تەرىپىدىن بىشكەكتىن مەخسۇس ئېلىپ كېلىنگەن ھاكىم جاپپاروۋىچ ئىسىملىك بىر ئۇيغۇر تەرجىمانلىق قىلىدۇ. سۆھبەت باشلىنىدۇ. رۇس ۋەكىل: يېڭى خىتاي ۋەكىللىرى بىلەن كېلىشىمگە ئاساسەن، بۇ ۋەكىللەر بېيجىڭغا بېرىپ، بىرىنچى نۆۋەتلىك سىياسىي مەسلىھەت كېڭىشىگە قاتنىشىشى كېرەك. بۇ كېڭەشتە كۈن تەرتىپكە قويۇلىدىغان مەسىلىلەر ۋە شۇ مەسىلىلەرگە بىزنىڭ مۇناسىۋىتىمىزنىڭ قانداق بولۇشى ھەققىدە بىر پىكىرگە كېلىشىمىز كېرەك. مەن ئۇلۇغ داھىيىمىز يولداش ستالىننىڭ كۆرسەتمىلىرىنى بېجىرىش ۋاكالەتچىسى بولىمەن. شۇ نەرسە بىزگە مەلۇمكى، سىياسىي مەسلىھەت كېڭىشىدە خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئېلان قىلىنىشى ۋە خىتاي چېگرىسىنىڭ بىر پۈتۈنلۈكى ئاساسىي مەسىلە بولىدۇ. ۋەكىللىرىمىز بۇ ھەقتىكى قاراشلىرىنى، مۇناسىۋەتلىرىنى بايان قىلىشى ۋە نىھايەت موسكۋانىڭ پوزىتسىيىسىنى ئاساسىي دەستۇر قىلىشىمىز شەرت ۋە لازىم. تەرجىمان بۇ سۆزلەرنى بىرمۇبىر تەرجىمە قىلىپ بېرىدۇ. ئەخمەتجان قاسىمى ۋە غېنى كېرىموفلار تەرجىمىگە ئېھتىياجى چۈشمىگەن ھالدا بىر نەرسىلەرنى خاتىرىلەپ ئولتۇرىدۇ. ئابدۇكېرەم ئابباسوف قىلىنغان تەرجىمىنى لوجى دېگەن خىتايغا خىتايچە يەتكۈزىدۇ. رۇس ۋەكىل: قېنى، يولداش ئەخمەتجان قاسىموۋ، ئېيتىڭچۇ، سىياسىي مەسلىھەت كېڭىشىدە شىنجاڭ خىتاينىڭ ئايرىلماس ئۆلكىسى دېگەن تېزىس ئوتتۇرىغا قويۇلسا، قانداق ئىپادە بىلدۈرىسىز؟ ئەخمەتجان قاسىمى ھۆر، مۇستەقىل شەرقىي تۈركىستان دەۋاگەرى سۈپىتى بىلەن ئىچكى تۇيغۇلىرىنى ئېنىق ۋە ئوچۇق ئىزھار قىلىدۇ. شەرقىي تۈركىستانغا مۇستەقىل، ئۆز-ئۆزىنى باشقۇرۇش ھوقۇقى بېرىلىشى. بۇ ھوقۇقنى سىياسىي مەسلىھەت كېڭىشى ئېتىراپ قىلىشى شەرت. رۇس ۋەكىلىگە ئەخمەتجان قاسىمىنىڭ سۆزلىرىنىڭ مۇتلەق ماقۇل چۈشەنمىگەنلىكىنى ئۇنىڭ قىياپىتىدىن، قولىدىكى قەلىمىنى ئۈستەلگە ئۇرۇپ تۇرۇشىدىن بىلگىلى بولاتتى. رۇس ۋەكىلى ئۆزىنى مەغرۇر تۇتقان ھالدا سۆز باشلايدۇ. ئۇلۇغ ۋەتەن ئۇرۇشىدا گىتلېر فاشىزمنى يانجىپ تاشلىدۇق. خىتايغا قارشى ئۇرۇش قىلغان ۋە بىزگە جىددىي خەۋپ تۇغدۇرغان ياپون مىلىتارىزمىنى تەسلىم قىلدۇردۇق. يېڭى خىتاينىڭ ئازادلىقى ۋە بىر پۈتۈنلۈكى ھازىرقى دەۋرنىڭ ئەڭ زور تەلىپىدۇر. تارىختا شىنجاڭ غەربىي ئۆلكە خىتاينىڭ غەربىي ئۆلكىسى دەپ قەيت قىلىنغانلىقىنى ئىنكار قىلىپ بولمايدۇ. بىز شىنجاڭ خىتاينىڭ ئايرىلماس ئۆلكىسى دەپ ھېسابلايمىز. بۇ ئۆلكىدە مىللەتچى خىتاي ھۆكۈمىتى خەلقنى تارىختا مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە خورلىغاچقا، ئىنقىلاب پارتلىدى. بۇ مىللىي ئىنقىلابقا ئاساسلىق ياردەمنى بىز بەردۇق. بىز ياردەم قىلمىغان بولساق، بۇ ئىنقىلاب غەلىبە قىلالمايتتى. شىنجاڭدا ئۈچ ۋىلايەت ئازاد بولدى. 11 ماددىلىق بىتىم ئىمزالاندى. بۇ ئىشلارنىڭ ھەممىسىدە بىزنىڭ ياردىمىمىز ئاساسىي ئورۇن تۇتىدۇ. قىسقىسى، ئۇيغۇرلار نېمىنى تەلەپ قىلسا، بىز شۇ تەلەپلەرنى تولۇق قاندۇردۇق. كۆپ قان تۆكۈلدى. مۇشۇنداق ئىكەن، شىنجاڭنىڭ خىتاينىڭ ئايرىلماس ئۆلكىسى دېگەن مەسىلە ئوتتۇرىغا قويۇلسا، ئېتىراز بىلدۈرۈش ھېچقانداق پايدا بەرمەيدۇ. يېڭى خىتاي شىنجاڭ خەلقلىرىنىڭ بەختىيار كېلەچىكى ئۈچۈن رەھنامە بولغۇسىدۇر. رۇس ۋەكىلىدىن كېيىن قازاق ۋەكىل قوشۇمچە قىلىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى تەمىن ئەتكەن سوۋېت خەلقى تىنچ ھاياتقا ئۆتتى. خىتاي ئازادلىق ئۇرۇشىمۇ ئۇزاق داۋام قىلىپ، ئاخىر غەلىبە قىلدى. خىتاي خەلق ھاكىمىيىتى، يەنى شىنجاڭ خەلقىنىڭ ئارزۇ-ئارمانلىرىنى قاندۇرىدىغانلىقىغا ئىشىنىش كېرەك. بۇ دېمەك، يەنى شىنجاڭ خىتاينىڭ ئايرىلماس غەربىي ئۆلكىسى دېگەن تۇيغۇنى ئاڭغا سىڭدۈرۈپ، دوستلۇقنى كۈچەيتىش زۆرۈر دېمەك. خىتاي ئۇلۇغ مىللەت، ئەينى ۋاقىتتا ئاكا مىللەتتۇر. قازاق رەھبىرىنىڭ سۆزى ئاياغلىشىشى بىلەن، ئەخمەتجان قاسىمى ئۆزىنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ پاك نىيەتلىك پەرزەنتى سۈپىتىدە تونۇپ، ئۇيغۇرلارنىڭ شانلىق تارىخى، مەدەنىيىتى، تىل-يېزىقى ۋە ئەدەبىياتى ئىككى ئەسىردىن بۇيان سىستېمىلىق ھالدا بۇزغۇنچىلىققا ئۇچراپ، خەلقنىڭ ئېتىقادى بوغۇپ تاشلانغانلىقى ھەققىدە پاكىتلارنى قويۇپ تۇرۇپ سۆزلەپ كەتتى. دۆلەت بايلىقىنىڭ تالان-تاراج قىلىنغانلىقى، گۇناھسىز دىللارغا تىغ سانجىلغانلىقى، شەپقەتسىز، رەھىمسىز، شەيتان لەئىن قىياپىتىدىكى باسقۇنچىلارنىڭ شەرقىي تۈركىستاننى، يەنى شىنجاڭ، يېڭى تېپىلغان يەر، يېڭى ئۆلكە دەپ، ئاقىۋەت مۇستەملىكىچىلىك سىياسىتىنى قانۇنلاشتۇرغانلىقى ھەققىدە قايناپ تېشىپ سۆزلەپ كەتتى. ئەخمەتجان قاسىمىنىڭ ئىزتىراپقا تولغان قەلبىدە مەردانە كۈرەش قىلىش غايىسى مۇستەھكەم ئىدى. رۇس ۋەكىل ئەخمەتجان قاسىمىنىڭ سۆزىنى كەسكىن سوئال بىلەن بۆلۈپ تاشلىدى. سىز، يەنى شىنجاڭ ئاتالغۇسىنى ئىستېمالغا كىرگۈزگەن ئىدىڭىزغۇ؟ شىنجاڭدا تىنچلىق ۋە خەلقچىلىقنى ھىمايە قىلىش ئىتتىپاقىنى سىز قۇرغان ئىدىڭىزغۇ؟ ھە، مەن غۇلجىدىكى سوۋېت باش ئەلچىسى دوباشىننىڭ قەتئىي تەلىپى ۋە بۇيرۇقى بىلەن شۇنداق نام قوللىنىشقا مەجبۇر بولغانمەن. ئەگەر بۇيرۇقنى بىجا كەلتۈرمىسەم، ھاياتىم خەۋپ ئاستىدا قالاتتى. بۇنى مەن چۈشىنىپ يەتمىگەن. يەنى شىنجاڭ بولسا بولسۇن، لېكىن ۋەتەننىڭ ئازادلىق يولىدىكى غايىۋى نىيەتلىرىمىز بەربات بولمىسۇن، دېگەن مەقسەتتە، يەنى ئىتتىپاقنى تەشكىل قىلدىم. شەكىلدە ئەمەس، ئاساسىي مەزمۇندا چوڭ ئىشلارنى ئەمەلگە ئاشۇرۇشقا كىرىشتىم. شۇ دەقىقىدە گېنېرال لېيتېنانت ئىسھاقبېگ مۇنۇنوف قايناپ ئورنىدىن تۇرۇپ كەتتى. شەرقىي تۈركىستاننىڭ ھەر پۇقراسىنىڭ غايە، پىكىر ۋە قاراشلىرى ئوخشاشتۇر. ئەنە شۇ ئىتتىپاققا ئۇيۇشقانلار ئەسكەرلەردۇر. بۇ ئىتتىپاق كەلگۈسىدە خەلق ئازادلىق پارتىيىسىگە ئايلانغۇسى. شۇ ۋاقىتتا مىلىتارىست قوماندان زۇزۇڭتاڭ تەرىپىدىن قويۇلغان شىنجاڭ دېگەن ئىسىم ئۆزلۈكىدىن تارىختىن ئۆچىدۇ. بەس، دېدى موسكۋا ۋەكىلىنىڭ جەھلى چىقىپ. سەپسەتىۋازلىقىڭلارنى يىغىشتۇرۇڭلار. شىنجاڭدا مىللىي ئىنقىلابنى بىز باشلاپ بەرگەن. ئۇنىڭ نەتىجىسىنىمۇ بىز چىقىرىمىز. بىزنىڭ پىكرىمىزگە قارشى چىقىش يوقىلىش دېمەكتۇر. سىز ئەخمەتجان قاسىمى سوۋېت ئىتتىپاقى تەربىيىسىنى كۆرگەن. موسكۋادا مەخسۇس كۇرسىنى تاماملىغان. ئۇلۇغۋار مەقسەتلەردە خىزمەت قىلىشنى شەرەپ دەپ قەسەم قىلغانلىقىڭىزنى ئەستىن چىقىرىۋاتىسىز. ھازىرقى ۋەزىيەت سىز ئۈچۈن ھەقىقىي ئىمتىھان، سىناقتۇر. ئەخمەتجان قاسىمى قەتئىي ۋە دادىللىق بىلەن جاۋاب بەردى. ئىنسان قېتىپ قالىدىغان بىر مۇقامدا ئىش كۆرىدىغان ماشىنا ئەمەس. سوۋېت تەربىيىسىنى كۆرگىنىم راست. سوۋېت ئىتتىپاقى ۋە ئۇنىڭ تاشقى سىياسىتى ئۈچۈن خىزمەت قىلماقچى بولغانلىقىممۇ راست. مەن بۇنى ھاياتىم تارىخىدىن ئۆچۈرەلمەيمەن. ئۇ ۋاقىتلاردا خاراب بولغان دۆلەت شەرقىي تۈركىستاننىڭ ئاۋازى ئىچىگە چۆككەن ئىدى. پۈتۈن ئەتراپنى قورقۇتۇش، ئىزتىراپ، تەشۋىش، ئۈمىدسىزلىك چۇلغاپ ئالغان ئىدى. ئەمەلدارلاردىن قورقۇش، جاسۇس جاللاتلاردىن قورقۇش، ھاكىمىيەت ۋە تۈزۈمدىن قورقۇش، چەت ئەل ئادەملىرىدىن قورقۇش دەھشەت سالاتتى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كۆزلىرىدىكى نۇر، قەلبىدىكى قۇدرەت، تىلىدىكى ئەركىنلىك، دىلىدىكى جۈرئەت، ئېتىقادىدىكى ئىشەنچ سۇنغان ئىدى. مەملىكەت خەلق ئاللاھتىن باشقا ھېچ نەرسىگە ئىشەنمەس ئىدى. مەن شەرقىي تۈركىستانغا قەدەم قويغىنىمدا، تارىختا ھېچ كۆرەلمىگەن پاجىئەلەرگە گۇۋاھ بولدۇم. تۈركۈملەپ تۇتقۇن قىلىشلار، قاتىللىق، سۈرگۈن قىلىشلار ئەۋج ئالغان ئىدى. قەلبىم ئۆرتەندى، غەزەپ-نەپرىتىم قايناپ تاشتى. خەلققە پەقەت ئازادلىق، مۇستەقىللىق كېرەك ئىدى. بۇنىڭ ئۈچۈن جاننى ئالقانغا ئېلىپ قويۇپ، مەردانە كۈرەش قىلىشتىن باشقا ھېچ يول يوق ئىدى. شۇنداق كۈرەش، مىللىي ئازادلىق ئىنقىلابى نىلقىدىن پارتلىدى. مىللەتچى خىتاي كۆپلىگەن قوراللىق كۈچكە ئىگە بولسىمۇ، خەلقنىڭ غەزىپىگە قارشى تۇرالمىدى. مانا بۇ ئىنقىلاب مېنى تەربىيەلىدى، ئۆزگەرتىپ تاشلىدى. 1947-يىلى شەرقىي تۈركىستاننىڭ كۆپلىگەن شەھەر، يېزىلىرىنى ئارىلاپ چىقتىم. خەلقنىڭ قەلبىگە قۇلاق سالدىم. ئەسىرلىك زۇلۇمنىڭ پاجىئەلىرى مېنىڭ ئېتىقادىمنىمۇ، چۈشەنچىمنىمۇ تۈپتىن ئۆزگەرتىپ تاشلىدى. ئۆتمۈشتىكى قاراشلىرىم تۈپتىن ئۆزگىرىپ، ھاياتقا پۈتۈنلەي باشقىچە قاراشقا مەجبۇر بولدۇم. مەن شەرقىي تۈركىستاننىڭ ئۇلۇغۋار غايىلىك بىر پەرزەنتى بولدۇم. ئەمدىلىكتە بۇ غايىدىن ۋاز كېچىش خائىنلىقتۇر. گرۇزىن شائىرى تاراس شېۋچېنكو، يەنى كىمنىڭ ئۆز ئانا يۇرتىغا مۇھەببىتى بولسا، ئۇنىڭ قەلبى مېيىپ، مېيىپتىنمۇ قاششاقتۇر، دېگەن. بۇ سۆزنى ئەسلەش توغرىدۇر. رۇس ۋەكىل: بەس، ئىسھاقبېك ئىككىڭلار بىلەن ئالاھىدە سۆزلىشىمىز. سىز گېنېرال مايور يولداش دەلىلقان ئېيتىڭچۇ، شىنجاڭ خىتاينىڭ ئايرىلماس ئۆلكىسى دېگەن مەسىلە قويۇلسا، قانداق پىكىردە بولىسىز؟ گېنېرال دەلىلقان: مەن ئەخمەتجان قاسىمىنى قوللايمەن. بىزنىڭ غايىۋى نىيەتلىرىمىز بىر ۋە ئۆزگەرمەستۇر. رۇس ۋەكىلىنىڭ كۆزلىرى چاقناپ كەتكەندەك بولدى. قېنى كۆرىمىز. يولداش ئابباسوف، سىز نېمە دەيسىز؟ يېڭى خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىر پۈتۈن دۆلەتنى دېموكراتىك ئاساستا قايتا قۇرىدىكەن. شىنجاڭ خىتاينىڭ بىر ئۆلكىسى بولغان ھالدا ئاپتونومىيە تەمىن ئېتىلسە، ئەينى مۇددىئا بولاتتى. ئابباسوفنىڭ جاۋابىدىن رۇس ۋەكىلىنىڭ يۈزىگە تەبەسسۇم يۈگۈردى. سىز، يولداش لۇجى، پىكرىڭىزنى بايان قىلسىڭىز. مەن يولداش ئابباسوفنى قۇۋۋەتلەيمەن. شىنجاڭدىكى خىتاي كوممۇنىستلار پارتىيىسى تەشكىلاتىنىڭ ئاساسىي مەقسىتىمۇ شۇ. ماقۇل پىكىر، دېدى رۇس ۋەكىل ۋە ئەخمەتجان قاسىمىنىڭ يېنىدا نېمىنىدۇر بىر نەرسىنى سومكىسىدىن ئېلىۋاتقان غېنى كېرىموفقا كۆزى چۈشۈپ، تەكەببۇرانە، سىزنىڭ پىكرىڭىزنىمۇ بىلەيلىچۇ، دېدى. رۇس ۋەكىل بۇ ئېسىل سۈپەت، كەم سۆز يىگىتنىڭ نامىنى تىلغا ئالماستىن، كۆزىگە تىكىلىپ تۇرۇۋالدى. ئوقۇمۇشلۇق غېنى كېرىموف سالماقلىق بىلەن دانە-دانە سۆزلەپ جاۋاب بەردى. شەرقىي تۈركىستان بەشىرىيەت ئەقىل چەشمىسى كۆز ئاچقان، بۈيۈك ئەللامىلار، مۇتەپەككۇرلەر، شائىر يازغۇچىلار، دانىشلار، سەنئەتكارلار، شانۇ شەۋكەت تاپقان ئەۋلىيالار دۆلىتىدۇر. دۇنيا مەدەنىيىتى تارىخىدا ئۇنىڭ ئورنى ئالاھىدىدۇر. شۇنىڭ ئۈچۈن ئۆز مۇستەقىللىقىنى ساقلاپ قېلىشى، ئۆزىگە ئۆزى ھاكىم بولۇشى كېرەك. چەتكە بېقىنىپ ياشاش ئەمدى مۇمكىن ئەمەس. ئىجتىمائىي ئاڭ ئويغاندى. مەن ئەخمەتجان قاسىمىنى قوللايمەن. رۇس ۋەكىل: بۇ شۇمتەكنى ئەخمەتجان قاسىمى بىھۇدە ئەگەشتۈرۈپ يۈرمىگەن ئىكەن-دە، دېگەن خىيالغا كېلىپ قالدى. ۋەقەنىڭ ئەھۋالىدىن بىر خۇلاسىگە كەلگەن رۇس ۋەكىل ئابدۇرېشىت ئىمىنوفتىن پىكىر سوراشتىن ۋاز كەچتى. ئۇ ئابدۇكېرىم ئابباسوفنىڭ جاۋابىدىن كېيىن ئەخمەتجان قاسىمىنى، يەنى شۇ قاتاردا ئىسھاقبېك ۋە دەلىلقاننىمۇ ھازىرقى ۋەزىيەتنىڭ راۋاجىدىن ئارقىدا قالغان، ئۇزاق كەلگۈسىگە قاراپ توغرا خۇلاسە چىقىرالمايدىغان، كالتىپەم شەخسلەر سۈپىتىدە ئەيىبلەشكە، ھەتتا ھاقارەتلەشكە ئۆتتى. ئاش بەرگەن قازانغا تۈكۈرمەسلىك كېرەك. سوۋېت ئىتتىپاقى جاھاندا بىرىنچى سوتسىيالىستىك قۇدرەتلىك دۆلەت. سىلەر كىمسىلەر؟ بىتايىن ئەخمەتجان قاسىمىنىڭ قۇرۇق سەپسەتىلىرىگە ئۇسسۇل ئوينىغانلار سوۋېت ھۆكۈمىتىنىڭ، ئۇلۇغ داھىيىمىز ستالىننىڭ نەپرىتىگە ئۇچرايسىلەر. بۇ گۇناھنى ھېچقاچان كەچۈرەلمەيمىز. يەنى شىنجاڭ خەلقى ۋە ئۇنىڭ رەھبەرلىرى يېڭى خىتاي ھۆكۈمىتىنى تەن ئېلىپ، ئۇنىڭ رەھبەرلىكىدە ئۆز بەختىنى تاپمىقى كېرەك. بۈيۈك خىتايسىز بەختىيار كېلەچەك بولمايدۇ. سوۋېت، خىتاي دوستلۇقى شۇ مەقسەتلەردە تىكىلگەن. رۇس ۋەكىلىنىڭ سۆزى تۈگە-تۈگىمەيلا ئەخمەتجان قاسىمى سۆزلەپ كەتتى. شەرقىي تۈركىستاننىڭ جاھان مەدەنىيىتى تارىختىكى ئورنىنى ساقلاپ قېلىش، مۇستەقىل تەرەققىي قىلىشنى تەمىنلەش، شانۇ شۆھرىتىنى تىكلەش، ئەينى ۋاقىتتا سوتسىيالىزم قۇرۇش بىزنىڭ ئەينى مۇددىئايىمىزدۇر. بۈيۈك خىتايسىز بەختىيار كېلەچەك بولمايدۇ. ياكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى خىتايسىز نەپەس ئالالمايدۇ دېيىش لېنىنىزمغا زىت قارىشتۇر. لېنىن ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش شوئارىنى ئوتتۇرىغا قويغان ئىدىغۇ؟ رۇس ۋەكىلىنىڭ جەھلى چىقىپ ئۈستەلنى ئۇرۇشقا باشلىدى. بۈيۈك داھىيىمىز لېنىن، يەنى شەرقتە بۈيۈك خىتاي بىلەن دوست بولماي تۇرۇپ، جاھان سوتسىيالىزمىنى قۇرغىلى بولمايدۇ، دېگەن. سەنلەر لېنىنىزمنى چالا-پۇلا ئۆگىنىۋېلىپلا چۇقان كۆتۈرۈشەمسەن؟ ۋەقەلىك بىلەن ھېسابلاشماسلىق لېنىنىزمگە مۇتلەقا زىت. گەپ تامام. رۇس ۋەكىل ئورنىدىن تۇرۇپ ئۇياق-بۇياققا مېڭىشقا باشلىدى ۋە موسكۋانىڭ سۆزىدىن چىقماسلىققا، موسكۋا بىلەن نەپەس ئېلىشقا دەۋەت قىلدى. دەۋەت قىلدىلا ئەمەس، مەجبۇرلىدى. ئەتىگەن سائەت 10دا باشلىغان سۆھبەت كەچ سائەت 22گىچە كەسكىن داۋام قىلدى. دوق قىلىشلار، قورقۇتۇشلار، كەمسىتىشلەر ئەخمەتجان قاسىمىنى ئۆز پىكرىدىن، غايىسىدىن قايتۇرالمىدى. ئەخمەتجان قاسىمى قاتارلىق ۋەكىللەر بۇ غەيرىي قانۇنىي سوراقتا قىلچىمۇ چۆچۈپ كەتمىدى. قانچىلىك مالامەت، قانچىلىك ھاقارەت بولۇشىدىن قەتئىينەزەر، باشتىن-ئاخىر غايىسىدە دادىل تۇردى. مۇستەقىللىق داۋاسىدىن قەتئىيلىك بىلەن ۋاز كەچمىدى. خۇن رەزىللىك دېگەن كىتابتا خاتىرىلەنگەن سۆھبەت يۇقىرىقىلاردىن ئىبارەت. سابىق سوۋېت ئىتتىپاقى ۋە خىتاي ھۆكۈمىتى ئەخمەتجان قاسىمى قاتارلىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى رەئىسلىرىنىڭ 1949-يىلى 8-ئاينىڭ 22-كۈنى بېيجىڭغا سۆھبەتكە بېرىش ئۈچۈن يولغا چىقىپ، 8-ئاينىڭ 27-كۈنى رۇسىيەنىڭ سىبىرىيە رايونىدىكى بايقال كۆلى ئەتراپىدا ئايروپىلان قازاسىدا ئۆلگەنلىكىنى ئىلگىرى سۈرۈپ كەلدى. ئەخمەتجان قاسىملارنىڭ جەسىتى دېيىلگەن جەسەتلەر 1950-يىلى 3-ئاينىڭ 15-كۈنى غۇلجا شەھىرىگە ئېغىر مۇسىبەت ئىچىدە ئېلىپ كېلىنگەن. لېكىن مۇتلەق كۆپ قىسىم ئۇيغۇرلار ئۇلارنىڭ ئايروپىلان قازاسىدا ئۆلگەنلىكىگە بۈگۈنگىچە ئىزچىل گۇمان بىلەن قاراپ كەلمەكتە. 1991-يىل سابىق سوۋېت ئىتتىپاقى پارچىلانغاندىن كېيىن، رۇسىيە نۇرغۇن ئارخىپلىرىنى ئاشكارىلىدى. لېكىن ئەخمەتجان قاسىملارنىڭ ئايروپىلان قازاسىغا دائىر ئارخىپلار يەنىلا ئاشكارىلانمىدى. قازاقىستانلىق ئۇيغۇر تارىخچى، سىياسەتچى، پروفېسسور قەھرىمان غوجامبەردى 1945-يىلى 1-ئاينىڭ 5-كۈنى ئېلان قىلغان توققۇز ماددىلىق خىتابنامە ئاساسەن ئەخمەتجان قاسىمى تەرىپىدىن يېزىلغان. چۈنكى 1944-يىلى ئۇيغۇر، قازاق، قىرغىز كۇلۇبىدا ئېلان قىلىنغان بەش ماددىلىق مۇستەقىللىق خىتابنامىسى تولۇق ئەمەس بولۇپ، ئەخمەتجان قاسىمى خىتابنامىغا شەرقىي تۈركىستان تېررىتورىيىسىدە خىتاپ مۇستەملىكە تۈزۈمىنى تەلتۆكۈس بەربات قىلىپ، مۇستەقىل دۆلەت قۇرۇش ئىدىيىسىنى كىرگۈزگەن. ئۇلارنىڭ موسكۋاغا ئاپىرىپ ئۆلتۈرۈلۈشىنىڭ سەۋەبىمۇ مۇستەقىللىقتا چىڭ تۇرغانلىقى ئۈچۈن ئىدى، دەيدۇ. سابىت ئابدۇراخمان، يەنى 1928دىن 2005گىچە، يەنى ئۇيغۇرنامە دېگەن كىتابىدا ئەخمەتجان قاسىمى ئۈستىدە توختىلىپ، ئەخمەتجان قاسىمى مىللىي مۇستەقىللىق غايىسىغا ئىگە، ھەقىقىي ئىنقىلابچى ئىدى. ئۇ مۇشۇ مەقسەتكە يېتىش يولىدا قولىدىن كېلىشىچە تىرىشىپ باققان بولسىمۇ، بىرىنچىدىن، مىللەتچى خىتاي گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن تۈزۈلگەن 11 ماددىلىق تىنچلىق كېلىشىمىنىڭ پۇت-قولىنى چۈشەپ قويغان. ئىككىنچىدىن، ستالىن ھۆكۈمىتى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئاللىقاچان كوممۇنىست خىتاي گۇڭچەنداڭغا سېتىۋەتكەن. شۇڭا ئەخمەتجان قاسىمىنىڭ بۇ جەرياننى كەينىگە قايتۇرۇش مۇمكىن بولمىدى. شۇنىڭ ئۈچۈن ئەخمەتجان قاسىمىنىڭ 1949-يىلى 8-ئاينىڭ 17-كۈنى سوۋېت ھۆكۈمىتىنىڭ باشلىقى ستالىنغا يازغان مەكتۇپى جاۋابسىز قالدى، دەپ يازغان. ئەسلىدە ئەخمەتجان قاسىمى باش بولغان ھۆكۈمەت ۋەكىللىرى رويخېتىنى غۇلجىدىكى سوۋېت ئەلچىسى ھەيئىتى تۈزگەن بولۇپ، ئۇلارنى بېيجىڭدىن ماۋزېدۇڭدىن تېلېگرامما ئېلىشى بىلەنلا ئالمۇتىغا ئەۋەتىدۇ. بۇ ۋەقەلىكتىن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ۋە ئۇنىڭ رىياسىتى خەۋەرسىز قالىدۇ. ئەگەر بېيجىڭغا ۋەكىل ئەۋەتىش زۆرۈر دەپ قارالسا، ئۇنى ھۆكۈمەت رىياسىتى يىغىنىدا ئوتتۇرىغا قويۇپ مۇزاكىرە قىلىپ، تەستىقتىن ئۆتۈشى شەرت ۋە زۆرۈر ئىدى. ئەمما ئۇنداق بولمايدۇ. ئۇلارنىڭ بۇنداق يولغا چىقىشى خاتا ئىدى. ئەگەر قۇرۇلتاي ئۈچۈن بېيجىڭغا بارماقچى بولسا، سوۋېت ئىتتىپاقىنىڭ زېمىنى بىلەن ئەمەس، ئۈرۈمچى، شىئەن يولى بىلەن ماڭسا يېقىن ۋە ئاسان ئىدى. چۈنكى 1946-يىلى 11-ئايدا نەنجىڭدە ئېچىلغان مىللەتچى خىتاينىڭ قۇرۇلتىيىغا ئەخمەتجان قاسىمى، ئابباسوفلار غۇلجا، ئۈرۈمچى، شىئەن ھاۋا يولى بىلەن بارغان ئىدىغۇ؟ ئەخمەتجان قاسىمى قاتارلىق رەھبەرلەرنىڭ بىر كېچىدىلا قەيەرلەرگىدۇر ئېلىپ كېتىلگەنلىكىنى بايقىغان بەزى مەسئۇل خادىملار ۋە خەلق مۆتىۋەرلىرى ئۇلارنىڭ دېرىكىنى قىلغان. بۇ ۋاقىتتا سەيپىدىن ئەزىزى ئوتتۇرىغا چىقىپ، ئۇلارنىڭ سوئاللىرىغا، يەنى «ئەخمەت ئەپەندىملەر 6 ئايغا خىزمەت تەكشۈرگىلى كەتتى» دەپ جاۋاب بەرگەن. ئەخمەتجان قاسىملار قازاغا ئۇچراپ، 7-كۈنى، يەنى 9-ئاينىڭ 3-كۈنى پايتەخت غۇلجا شەھىرىدىكى سوۋېت ئەلچىخانىسى سەيپىدىننى چاقىرتىپ، قازا خەۋىرىنى يەتكۈزگەن. سەيپىدىن ئەزىزى بۇ خەۋەرنى قەتئىي مەخپىي تۇتقان. سەيپىدىن 9-ئاينىڭ 5-كۈنى توجى، ئالىمجان، جانى قاتارلىق ئۈچ كىشىنى ئېلىپ، تۆت كىشىلىك بىر گۇرۇپپا بولۇپ، ئىنتايىن مەخپىي ھالدا يولغا چىقىپ، بېيجىڭگە بارغان ۋە كوممۇنىست خىتاينىڭ باشلىقى ماۋزېدۇڭ، جۇ ئېنلەيلەر بىلەن كۆرۈشكەن. شۇنداق قىلىپ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دۆلىتى بىرىنچى نومۇرلۇق مىللىي مۇناپىق سەيپىدىن ئەزىزى تەرىپىدىن كوممۇنىست خىتايلارغا سېتىلغان. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىس جۇمھۇرى مەرھۇم ئەخمەتجان قاسىمى قازاغا ئۇچرىدى دېيىلگەن. 1949-يىلى 8-ئاينىڭ 27-كۈنى تېخى 35 ياشتا ئىدى.